من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام. اللهم يا واحد يا أحد يا صمد، أنت لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. محبوب احد جي ذات سلام. اللهم صل على النبي الكريم ورسول الأمين سيد الثقلين نبي الحرمين جد سبطين الحسن والحسين أبي القاسم محمد. وآله الطيبين الطاهرين المعصومين المظلومين، خصوصا منهم حسين الغريب الذي قتل بلا جرم ولا خطأ، جسمه عريانا ودفنه بغير الغسل والكفن، الذي كان ابنه عابد مريضا والباقر صغير وزينب مقيدة من الكربلاء إلى الشام وسكينة مدفونة في الشام إلى الآن. جيڪا چوندي بابا توکان پوءِ نه ننڊ آئي آ نه مان ستي آهيان، توکان پوءِ نه مون ڍؤ ڪري پاڻي پيتو آ. بابا ڏک جي ڳالهه اها، هر ڪو رنو مون کي روئڻ ڪنهن نه ڏنو. الله کي آباد رکي، الله کي آباد رکي. 4 سال جي بتول کي ڏک اهو هو، مون کي پيءُ کي روئڻ ڪري نه ڏنو. الله سائين آباد رکي، الله سائين آباد رکي. روئڻ وارو ڏهين جي رات جڏهن پيءُ جي هنج ۾ ويٺ صدقو صدقو صدقو، ائين حق آ غريبن جي غم ۾ روئڻ جو. ڏهين جي رات بابي جي هنج ۾ ويٺي آ. حسين فرمائي ٿو هر ڪو سمهي پيو آ ٻچڙا، روئڻ وارا پيءُ جي ڏاڙهي چمي چئي ٿي بابا ڀيڻ جي پردي جو واسطو اٿئي، منهنجي ننڊ جي دعا نه گهرجانءِ، پوءِ مان صدقو وڃان. حسين چئي ٿو ٻچڙا ڇو؟ بيبي چئي ٿي بابا پيءُ تو جهڙو ٿي مون جهڙي. جنهن ڌيء کي خبر هجي سڀاڻي ڏينهن ٿيندو بابو پسي ويندو. لفظ پڙهان تنهنجي ماتم جي ڏاهه جو. سيدزاده حسين چئي ٿو جي نٿي سمهين ڀلا مون کي ٻڌاء مون کان پوء ڪيئن سمهندين. الله اوهان کي آباد رکي الله اوهان کي آباد رکي. سروڻ وارا 4 سال جي زهرا پيء جي ڏاڙهي چمي چئي ٿي بابا جيئن يتيم سمهندا آهن تنهنجي ڌيء سمهي پوندي. روئڻ وارا حسين چئي ٿو سمهي ڏيکار مان ڏسان يتيم ڪيئن سمهندا. الله سائين آباد رکيو الله توهان جي بيمار شفا ڏي. پيء جي جهولي ڇڏيائين، واري جو وهاڻو ٺاهي، چهري پيء جي سامهون غريب جي ڌيء مٽي تي سمهي پئي. جزاڪم من ربڪم، جزاڪم من ربڪم. چئي ٿي بابا تون ئي مان الله واسطي ٻڌاء جنھن جا پيء ڪسي ويندا آھن اھي ائين سمھنديون آھن جيئن مان ستي پئي آھيان. ھاڻي مون کي ٻڌاء پيء ڌيء کي ڇا چوي؟ جيڏو صابرو صبر جو پهاڙ حسين آسمان ڏي منهن ڪري چئي ٿو منهنجا الله! مون جهڙو غريب تنهنجي ڪائنات ۾ ڪو ٻيو هوندو؟ جملو پڙهان، الله توهان جي ڌيئن جا درد توهان کي نه ڏيکاري. الله توهان جي ڌيئن جا نصيب نيڪ ڪري. سائين چئي ٿو سمهي نه ٿي ته اٿي بابي سان ڳالهيون ڪر. پيء جي ڳل ۾ ٻانهون پايون ويٺي آ، بابا تون ڳالهاء مان ٻڌان. سائين چئي ٿو منهنجي ڌيء مون کان پوء ڏک گهڻا ايندئي. پوء مان صدقو وڃان. هڪ جملو ٻڌ پهرين مصائب جو. بابا ڏک ٻڌاء مان ٻڌندي وڃان خبر ته پئي ڪهڙا ڏک ايندا. حسين چئي ٿو منهنجي قتل جي ٽائيم منهنجو قاتل تماچا ماريندئي. چئي ٿي بابا منهنجي تماچي جهلڻ ۾ تون بچي پوندين. سيد چئي ٿو نه. بي بي چئي ٿي ڇا حڪم آ؟ سيد چئي ٿو چپ. بي بي چئي ٿي نه روئيندم. سيد چئي ٿو شام غريبان در لهندئي. چئي ٿي نه روئيندم. ائين حسين ڏسيندو آيو، ڏسيندو آيو، جملو بت تي رو. حسين چئي ٿو سڪينه هڪ ڏکيو بار ٿو بابو رکئي. تون منهنجي 4 سالن جي ڌيء آن، واعدو ڪر منهنجي 23 سالن جي ٻچڙي کي سنڀاليندين. الله ڄاڻي بي بي نه چيو بابا هو 23 سالن جو سجاد مان 4 سالن جي پيء کي گهٽي ڀاڪر پائي چئي ٿي بابا واعدو ٿيو اڄ کان پوء واعدو ٿيو پاڻ نه پيئندم تنهنجي پٽ جي زنجيرن تي ڇڻڪار ڪندم.